تو اولی چیز ہے کہ انسان یا پرتی ایجوکیشن بارہ بزانا کہ یہ ٹارگٹ چیئیں آئیے پیرنٹس کسی بلائیں رول ادا کت کرنا میں کہہ رہا ہوں بچے یہ چیز ٹرینڈ جند نہیں ٹھیک ہے ماں یہ سرپدی دیا یہ چیز کرنا ماں کیسے ٹوٹلی فیل ہے جی جی ہر ایک کی کہتے پیرنٹس نے ہوتی ذمہ داری ادا کرنا نہ معاشرہ ہوتی ذمہ داری ادا کرنا نہ ٹیچر ہوتی ذمہ داری ادا کرنا چاہے تو بہترین چیز ہے کہ تو ونڈوے تو کا سیلف کانفیڈنس موجود نہ آئیے تو آئیے بھی بلائیں رول ہے منی تو کا سیلف کانفیڈنس نہیں میں ایک چیز کنگا نا تو یہ چیز کیسے بڑا کیسے چیز پائیدار نہیں سر سیلف کانفیڈنس ونڈوے لازم ایجوکیشن ہے اولی مقصد ہمیشہ یہ کہ ونڈوے سیلف کانفیڈنس آئیے رہا تاکہ آئیے اس طرح یقین بھی اچھے کنگا اچھی کنگا صحیح کنگا جی جی ٹھیک ہے یہ مایوسی بنیادی وجہ سے کہ سیلف کانفیڈنس سے کمی ہے وہ اس طرح اعتماد نہیں ٹھیک ہے جی شرف در چونکہ اعتماد ورنانی بابتا گف مجلس بوگائیں تو اعتماد معلمی اعتماد ہے کہ در نصابی گامگی جستن کار استن ذمہ واری استن یا لیب گوازی باں یا انچے شعر و شاعری و ایدگی سرگرمیاں تو کا اس سے زورگ ہم جوانے بعض بار دوشاں بس کتاب وانا اسکول کلاس گرگا چھ بعد پتہ ہوم ورک کا چلاوا دیکھیں بہت سے معاملات ہیں سوشل کنٹیکٹ ختم کرنا علاج کرنا نئے لنتے تو یہ ہم نقصان بوتوں گا شبیر صاحب تو ہمیں سوال ہے کہ سوشل کنٹیکٹ جو اہم وہاں چے وڑا موٹیویٹ کرے بھی کہ مطلب ہے کہ بعض اسٹوڈنٹ مات پہ دارن تے لوگا پابندے کنا یا انچے سرگرمی کیا پوزیٹیو ہاں بلے پتہ بھی کچھ کہ اشان ضرورت نہیں بلا میں وڑا آئی تو کنفیڈنس پیدا نبی آئی تو کا بچہ گپشے کہ اسکولنگ کے مقصد چاہیے اسکولنگ کے مقصد چاہیے کہ گنڈو سوشلائز کرنے کے واسطے تو را دیے کہ کم از کم یہ سوسائٹی برسی آئی تو کا ہمیں سیلف کانفیڈنس ڈیولپ بھی آ کیسے یک کی دومی گنڈو گوما کانٹیکٹ بے کہاں تاکہ معاشرہ واسطہ یک کارآمدی فردی بھی بنیادی یک اسکولنگ کے مقصد ہمیشہ بھلے ماں کسے بدقسمتی شیں کہ ماں کسے یہ چیزاں اسکول اور پتہ کسے ونڈوے زیادہ ٹائم کسے لوگا اسپینٹ بھی اور کسے ایک کریٹیو ایکٹیویٹیز کیسے بیکاں یہ پیرنٹس بھائی آئی انکریج بیکانا کیسے تئی کیا مات پتے چیوڑے رولے بتو کا اسٹوڈنٹ نو دربرا موٹیویٹ کنک یا علم و زانگنے میں کا یا لوگ تو کا انچے لائبریری ماحول پیدا کنک بعض انچے مات پتا کہ چوکانی ضرور مات پتا ہر قسم چوک دوست ہیں زر خرچ کنا شر اسکولاں ایڈمیشن دیا بلے آہانی گما ایک کنٹیکٹ رابطہ نزدیکی نیستے نزدیکی ایچ حوالہ نیستے تو چوڑے سروسو چوڑے رہنمائی چوڑے نزدیکی بوگ لوٹی تو یہ بات ہے پیرنٹس جب ونڈوے مستیں آئیے تربیت گاہ لوگ ہیں دومی اولی مات پیتا مات پیت یک بلائیں ٹیچری رول ادا کرنا مات پیت کیسے تی سپروائز کرنا طرح کیسے ضروریات پورا کرنا تی زندگی ہے ایٹسیٹرا رول جی شرف داران گپ مجلس بو گئے ورنانی بابتا بعض اہم نقطہ آ گئے کہ ورنانی تربیت والا ورنانی دھیما برے کے واسطہ اسکولنگ سوشلائز کرنے کے واسطہ تو اسی واسطہ استاد مزریں کردار استے مات پتانی استے سماجی تو کم یا مسترم راتے یا مسترنگ وارے ہم ہوتی جگہ کردار بت تو کم علم دربرگ زانک سرپدی یا شعور ذات یہ سورسز وسیلہ بعض ہیں یہ کا اسکول کالج نہ بلکہ کالج اسکول یک بنیادی چیز ہیں اس بات دیکھے بعض اچھے چیز ہستاں کہ آہاں نہیں چکانی تربیت بتو کام مطلب ہماش جو آنے سنگتانی نزدیکیا ہنی کر رگا چھ اثر زورک باں تو اس بعد ہمارا سماجی معاشرہ تو کا کہ مید تک عہدہ انچے لائبریری انچے کار و ذمہ واری بھی عہدہ چھ ہم گین کنا اور بچے تکلیف و پریشانیاں یا سختیاں گزگا چھ بعد نوجوان پختہ بھی مضبوط بھی تو بعض ان چیزاں چھ بعض مردوں پہریز ہیں بھی چوکاں بس اسکول کاریں کالجہ کاریں دیکھے اچ کارا کارنے بھلے باندھ پوچھی آئی زندگی ہے یہ کھاراں کار کبھی گڑائی تو کا کنفیڈنس نہ بھی یا یہ مردم آئی چیٹ کو تو کرنا ردا تو کرنا یا وتی تو کا فیصلہ قوت نہ بھی بعضیں دربے تو کا منی اللہ ماں گپ سر پتہ کہ گیشتیں تربیت سماج معاشرہ اسکول کالج ادارہ دروہیں جاگہ وتی کردار ادا کرنا کہ آج جوانے چیزاں دے ماں برے کا واسطہ
देवा कारण शमीर साहब अंचो के करियर काउंसलिंग अब जे मर्तमनी तो ये चूँ जाने कि ये नेमक क्वां शोबा तो का ये शौक हैं या कुदरती सलाहियतें हस्ते माँ अभी सरपबुद्दीन की अष्टमी अपतमी क्लास आ या तो पंचमी क्लास आ तो हम गिंदे की एक सब्जेक्ट या पेपर या इश्ते मार्क्स गिफ्ता या बगैर गुशेगा वाने गा हैं लते आसार तो हमें शबूत तो करना या इम्तिहान ये 70 मार्क्स में ये गिफ्ता देखे तो के लिए अच्छी मामला बुत तो बच्चा वेस्ट तो का एप्टीट्यूड टेस्ट के ये एप्टीट्यूड टेस्ट है क्या ये एक अच्छी माहौल तो कहीं अलग दिए कि ये इंटरेस्ट को जाने मगाएं भले बदकिस्मती इसी के वंडुआ तो जाने ये टेंडेंसी आया मशीनरी नेम गाएं आया ये ड्राइंग नेम गाएं या दिगे मैथ से नेम गाएं आइए पेरेंट्स फ्रॉम द बिगिनिंग कैसे आइए नोट खुद करना ठीक है और आइए बिल्कुल आसानी को मैं जज बुत का कि ये इसी का टेंडेंसी आइए कैसे खुआने में का कैसे आई टेंडेंसी वाला अगर ये अंचुक मात पर डॉक्टर इंजीनियर शोभा या कि आई शौक नहीं तो चीचे चुक के वास्ते चिच्चू बलाइन से जाए बुत का माँ वत उस्ताद वाना स्टूडेंट गिंदे बाज मर्दों अंचे सब्जेक्ट जोता जहनी तुला डिप्रेशन शिकार पर से मार्क्स हम कम मत का वाना हम ग्राने पता है का वाना वो डिग्री गिरक नहीं पता कमिश्नर तक कम्पीट करने की देखे ये वाला चीज मुश्किल जैसे मतलब एक मिसाल दी मना एक रोटी एक मर्द में जिसको के अक्सर ही सवाल बल्कि जिसका नहीं भी मारा कि वकालत चुने बलाएं ग्रानी फील्ड है वानग लूटी जानग लूटी ऐसे आए जो किताब में बलाएं ऐसा चुन डील करने मैं इसे मिसाल देता कि मैं इस्लामाबाद अशुत की एक मर्द पाद नकली पादे आमा केटुए सरा मर्द से कप्ता कैसे ये चीज होता टापा तक होता गोशे के मकसद के तरह एक चीज ये बारा जब तक इंटरेस्ट में भी आज फील्ड रवाक थी वैसे सजा है चेके अमी मास्टरी किताबें मतलब हवाला दा आउशी तो आज चीज नए अगर आज चीज बेवन है तू कती आवाज है के मतलब सताई नहीं जिंदगी भर थी तो का एक तरह टीज का ही चीज तरह परेशान का या तो आ चीज नए तो देखे रही है तो आ नए ठीक है ना और गंडू अब तुका बेहतर परफॉर्म को नखा बजा बनस्बत अगर आप फील्ड के आई वसा मवाफिक हैं आई तुका एक बेहतरीन रोल अदा करना आज चीज बुत नखा बाजवान जी शरफदर उशकुन को चारों का बाज अहमी गप्पे लाजम बच्चा बामी गप्पा है कि लतिन चीज बाय जीन्स या बाय फितरत बाय नेचर इंसान गोना पैदाइशी हम तो आई तबीयत तो का रुझानात मुशनते अमाने मगा एक शौक ये शो भाई बाज मर्दों मेहता जो हने मार्क्स ग्रिबल थ्योरिया बाज कमज़ोर है नज़ोर है न्यूमेरिकल सवाल आया याद बंगिश्ते या हाँ गिश्ते हाँ हल्को तो कम तो इसी ये दुरान चीज़ कुदरती इंटरेस्ट हस्तान तो ये जजमेंट तो चार पंचमी जमायता बुत्तुका अष्टमी जमायता बुकान दहा बुत्तुका तो 12 तो बाद मैट्रिक का बाद तो बाद फैसले पे का इंजीनियर शोबा रो कॉमर्स सर होते हैं या मेडिकल रो शोबा सक बाज आ कंप्यूटर साइंस भी फार्मेसी भी के शोबा भी या वो इंटरा चे बाद हम तो फैसला को तो कब ये ज़माने का चे बात गलत है फिर रात फैसले भी तो मकसद हमेशा के तो पर गुड फेथ आ आई वास्ते राय गिचन कने बुत्तुका अमीर आय वास्ता बजग भी परेशान भी पर के वाना शौक घुमा वन तो न तो ये मामला तस्ते घूम शबीर साहब बच्चों के प्राइवेट सेक्टर है तो कारा है मतलब वकालत है प्राइवेट सेक्टर से करना है और मैं कर रहा बच्चा सरकारी जॉब है इंचो इम्कान हम नेस्ते हैं प्राइवेट होती जगह हम नेस्ते हैं भले बाज मर्दों प्राइवेट थ्रू स्कोप हस्ते हैं अलग प्राइवेट तो अगर स्किल भी बे एक शोबा या स्किल भी या होती वकालत शोबा होते प्रैक्टिस करना है हालांकि बाज़ वक्त बाद तो शर्रें मेहनत बाद शर्रें नाम ही पैदा करने भले शुरुआत तक वक्त सक ग्राना तो वती हम अवाला हम बेतेगूँ और ये अवाला के हर शोबे तो का बातें वरना भी हम मन ये वरना बात शोबे बार मालूम भी नहीं आ सरपदी दिया मेरे इंस्टीट्यूशन नहीं कहा रहे ठीक है ना आ कैसे नोकी फील्ड दरद का मर्ची बांधा इंटरनेट तो का बल्कि तो अगर मोबाइल तो का रहे ना आई तो का आर्टिफिशियल इंटेलिजेंस है आर्टिफिशियल मतलब एआई ये बलाई शोभा मर्ची बांधा और देखे लाखों रुपया मर्दम कमाने का ठीक है ना वजह ऐसी कि मर्दम अपडेट हाँ माँ अगर वकील हैं फर्ज का माँ वकील हैं इसी मतलब डजेंट मीन के माँ ये कामयाबी वकील हैं जब तक माँ मनी स्टडी जारी में भी माँ नोकी किताबा रिसर्च ठीक है ना माँ उतर अपडेट माँ करना ना माँ गुड़ा
ما بس کالی کوٹ گرائے نا ما منی گروت نبی چه گروت ادا چی بی ما اشیا یک پتہ نہیں چیز سمجھیں اشیاء بلائیں اہمیت ہے دماغے پازیٹیولی استعمال کرنے گے فار یور گروتھ اسپیشلی یور پروفیشنل گروتھ تو آئیے بلائیں رول ہے لیکن ما اشیاء اہمیت نہ جانے اشیاء بس ما مرد میں پشتہ کبتی ہیں کیا میں نقصان بھی دیں کیا میں کسے بےستائیں نے کہا کسے میں غلط مطلب آئیے بارہ وہ سوچیں تو یہ کیسے غلط ہے نا تو یہ چیزیں پازیٹیولی استعمال بے کام معاشرہ یہ جو معاشرہ ترقی کو دا یہ پازیٹیولی کیسے یہ دماغ رہا استعمال کو دا دنیا ادا تک رسیں تھا بعض جو شبیر صاحب ابھی سوال اگوں تو کہیں کہ انچو کہ شرف در اشکروں کو چاروں کہاں واقعی پازیٹیو تھنکنگ جوانے کار کنک یا دمی اخلاپا فکر نہ کنک بلکہ وتی بارہا فکر کنک میں چاہتے ورنہ ہے ماں دیگر کامیابی مارا پریشان کہاں یا دیگر ناکامیاں ماں وش میں وتی کامیابی خیال نہیں استے یہ میں معاملات وتی جاگہ استے ہوں ایک فون نمبر کے ہمارا فون السلام علیکم پی ٹی بولن وعلیکم السلام در جوڑ ہے بڑا چکرا ہے طبیعت سے سلامت بات ہے وجہ وتی نامہ بوش کو جاندہ گپا ہے من محمد یوسف گپ کنگان کے لیے لاباد ہے محمد یوسف رن گپ کنگان کے لیے لاباد ہے جی محمد یوسف چے وشے مروچی بلوچستان ورنانی بابتا گپا ہے شکر اللہ پاک کرم جی جی سر مارا شاعر سمائے مرچی مارو چے سرال مارا بات پسند بھی سر جی شاعر ریکویسٹ بس پروڈیوسر میر احمد کاکڑا مبوشے علمہ تے بس شہر شنکنت دیکھے گپے جنرل اٹھے اس جنتی مہربانی گپ ہو گئے چونکہ میں پروڈیوسر میر احمد کاکڑ میں سوال جستا ہے کہ میں معاشرتوں کا مطلب سوشل میڈیا ہیں انٹرنیٹ یہ چونے بلیسنگ کی مرچنگ دورہ کہ موبائل ذریعہ لیپ ٹاپ ذریعہ تو دنیا آئے معلومات کرے ویب سائٹ چی آڈیو استا ویڈیو استا شر آرٹیکل استا کہ انچے ترا استاد کہ نیٹ ذریعہ ترا دست کپاں تو وتی شہرتوں کا یا وتی صوبے تو کا ہاں دست نہ کپاں تو اسے مطلب جن چو امپورٹنٹ بلے محلوک چونکا وتی وحدہ واضح انچو زیان ان چیز کا ہمیں بڑا نے دیگر بارہ فکر کنک یہ دوئی نا حوالہ تو سوال جواب دے جی ہو جا اچھا مطلب میں گپہ جن گئے تھا نیگیٹیو تھنکنگ نا نیگیٹیو تھنکنگ تو کنے تو دراصل وطار نقصان دیئے طرح دیکھ دشمنی ضرورت نہیں تو دشمن وطے تو دشمن وطے ضرور ہو جب منی بڑھا کبتے گا ماں تئی بڑھا کبتے گا ایچ درنے اس رزلٹ اس نہیں پتہ تو وطار نقصان تر دشمنی ضرورت نہیں چاہے یہ چیز طرح وقت ختم کا ٹھیک ہے آخریتی ذہن نہ ڈیمیج کا چاہے کہ ذہن کسے دیمہ نہ چاہ رہے پشتہ چاہ رہے ٹھیک ہے یہ چیز لتی چیزیں جو نفسیاتی طور پر یہ باز جانک لوٹا چاہے کہ دماغ جب تک یہ چیزیں میں سمجھے تی دماغ کیسے یہ تو پازیٹیو استعمال کو لگانے کی دیٹ از مائی پوائنٹ اچھا کہ دومی جو اس میں مشتہ کہ مرچی انٹرنیٹ دور ہیں یہ جوانے چیزی بلے عام ہمیں اڑا ورنہ منوشن دراؤ بازے نے شر استعمال کھاں کارمر سے کھاں پا مقصدی استعمال کھاں بلے ما گیشتر مردم پا انٹرٹینمنٹ انسانی ضرورت ہستے ہیں بلے ان چنے کہ تو 24 گھنٹہ انٹرٹینمنٹ بگنے تو ای ہوئی ایک بلائیں لاسے ہیں پا وقت زیان ہوا گئے وقت قیمتی حالانکہ جوانی چیز تو بکنے تو بعض چیز لوگ تو کنشتے گئے تو بزنس ہم کو تو کنے تو ایل ہم کو تو کنے بلے اشانی سرپدی نبو گئیں یا تربیت کمی ہستے ہیں یہ چونے رجحانات اچھا گائیڈنس نہ مل لگنا یہ پتہ منی شوق بھی انہیں کہ ماں بسک کا دیما بے برا منی مقصد ٹائم پاس کرنے گے انٹرٹین کرنے گے بطرہ ٹھیک ہے اسی تو کا ہزاروں چیز ہستا کہ آئی تو کا تو تی کسی ذریعے معاش بت کا ٹھیک ہے تی ذریعے معاش بت کا تو دیما شد کرنے طریقے خود کرنے لیکن تو طرح انٹرٹینمنٹ محدود ہوتا جو کہ تی ٹائم بھی ضائب ہو گئے ای چکن نیگیٹیو استعمال کرنے گئے تو اشیاء وتی گروتھ ہے تی کسی پرسنل ڈیولپمنٹ ہے اور سیم یہ کہ تو وتی ڈیلی مطلب اسی کے ضروریات جو اپڈیٹ کرنے گئے تو طرح اسے کافی طرح تو ریسرچ کرنے کافی چیز کسی طرح مل لی مطلب یہ چیز طرح استعمال کرنے گیا وتی سیلف ڈیولپمنٹ واسطہ وتی
ترقی واسطہ وتی کسیں گروت واسطہ جی تو یہ تی جندے ذریعہ معاش بھی چلت کا تو سوسائٹی بھی فائدہ دات کنے اور طرح چیز دیکھیں مرد میں انسپائرڈ بھی ٹھیک ہے طرح چیز دیکھی انسپائرڈ بھی طرح چیز انسپائرڈ بھی دیکھے دم مردم 20 مردم دیکھے کہ یہ شعبہ ہے تو کا ٹھیک ہے یہ ایک پروسیس جو کہ میں ادارہ ہیں تو کا شرح وڑیا انٹروڈیوس نہ بتا ٹھیک ہے جی شرف دارہ مشکلوں کو چاروں کا بے ستران بو کا ورنہ ہنی بابتا خاص کر بلوچستان ہے میں مقصد یہ نہیں کہ ماں بلائے حال میں اور شمارا نصیحت واضح بکنے بلائے چونکہ ماں وقت سرپدیں بچے کے ماں ہمیں وحدہ گزان آہان ہے مردمان چے انٹریکشن بوانے تو ایشانی مزنے ہر چیزیں وتی ایک کردی ہستی کا صحبت سوسائٹی نند و نیاد یہ ایک بلائیں جستے کہ ماں شبیر صاحبہ دمیون جستے کہ سوسائٹی تو کا تو اگر چکا جوانے سنگتانی امراباں چاودہ اثر زوری بدیں سنگتانی امراباں بدیں اثر زوری یا ماحول اما میتگی اچھن چھو خراب میتگی یا جوانے میتگی یہ وتی جگہ اثر کان یک مرد وانک نلوٹی اگر لائبریری بروتے ہیں درو وانے کہاں تو ضرور آؤ کتاب اچھس کھاؤں اگر لوگ مردوں مات پیتا کتاب دستائیں چیزی کاری کرنے کہاں ضرور چھوکم اثر زوراں اگر مات پیتا 24 گھنٹہ 24 گھنٹہ موبائل دستائیں لازم موبائل زور گئے آدھتی پیتا بھی جب سب گھنٹوں سوال شیں کہ صحبت یا اثر دنیا چی بود تو کم پتہ لوگ اما مردوں کئی نزدیکی ہیں یہ زیادہ اثرات بود تو کم مات پیت لوگ مردوں میں تک زیادہ اثر بود تو کم تو یہ ایک بلائیں رول ادا کر یہ بابتا چیزیں کچھ ہے جس سینس آف انسپائریشن ایک بلائیں چیز ہے نا کہ انسپائرڈ تو ایک شرح کاری کرنے کا مرچی کسیں جو اما مردوں کے مطلب نیگیٹیو کار کرنے گا نام ہم نگے رہا آدرو دولت مند بتگاں گاڑیاں سواراں گارڈ وغیرہ بدار جو ایجوکیٹڈ مردم مردم کیسے ایشانی بلکہ مطلب کم ماں جی ایشانی پیمپرنگ کا کرنا ایشانی چمچے گیری وغیرہ وجہ ایسے کہ مردم زیادہ تر ٹرے کر رہا وگلوٹا کہ چکے یہ کامیاب ہیں بھائی یہ شرعی گاڑیاں سواراں شرعی سواری آس شرعی کیسے سہولیت آس ٹھیک ہے نا تو ہمیں بنیادہ یہ انسپائریشن تو ہمیں دا بیچے کہ انسپائریشن آئی کہ ذرا اولاد چیز اس گوشی ماں یمی فیلڈر ہوں صحیح نا تو یہ چیز ہے تو یہ والا صحبت ہے مطلب ادارہ تو کا لائبریری انٹری کرنا چکا ایڈمیشن دیا چنچو اہم ہے یہ والا وہ جم استا ایکسرسائز یہ بڑی پازیٹیو چیز اور مردوں واسطے ضرورت ہستے اور یہ بڑی کے چیزیں بوا کے پائدہ باز ہیں بلے تی سوسائٹی تو کا یہ بڑی چیز گروتھ نہ بودتا دیما نیت کا چوشیں ادارہ جوڑ نہ بودتا تو یہ والا ہم چارہ کپی کے چوکاں پابند کرنے گیا یا غلط دیا گیا یا انچے معاشرے تو کا لازم تر انٹر کرنے یہ بابت چیزیں کچھ ہے اچھا آئیا ہمیں ماحول تو کا گنڈو کسے آئی جو پیرنٹس ہیں آئی ایک بلائیں رول ادا کرنا تاکہ آئیے گنڈو آئیے شرریں کمپنی برسی کسے شرریں گنڈوانی گما کسے بچاراں وہ آئیشیں اثر بزوراں تو یہ کسے انکریجمنٹ لوگا چی بھی کہ مات پہ تا پیرنٹس آئیے فلٹر کرنا گنڈوا کہ چی کنگا یہ کردار چی اور آئیے ڈیلی روٹین جس کا کجا بکتے چی کنگائے چی نہ کنگائے اور کئی گومن نندگائیں کئی گومن پادا گئیں تو یہ بھی آئیے ایک واسطہ چیک اینڈ بیلنس ضروری ہے جو کہ اگر نہ بھی تو اسے کسے نقصانات لازمی پاؤں بس جوان جی شرف در ہم بے ستران بو گئیں ورنہانی بابتا کہ یہ والا درستانی کردار بتو کا استاد مات پیتے یا مسترے نانی اما کے لوگ تو کا استا تو ورنہانی مستر ذمہ داری ورنہ جندے گی کیا چونکہ ماں گوشے گائیں کہ تو عادت بلائیں چیزیں رابع آتا کہ تو ربے نا تو وش بھی سٹریس رسی تو رابع آتا تو کبھی اگر جوانی مثبتیں آتے ہیں تو کبھی طرح جوانی وشی رسی تو لتیں عادت وقت مردمہ پیدا کرنے گی کہ آہی واسطہ کارآمد بھی پاؤں جوان بھی پاؤں یا زندگی تو کا تبدیلی بھی آ رہا تو لتیں چیز شروعات تھا بندہ تھا سخت مشکل پاؤں بھلے تو کہ عادت تو کر رہے تو پتہ ہیبیچول بے عادت بے تو کھارا کرنے کتاب وانا گرانے بھلے کتاب وانا شروع کرنے بندات کرنے تو یا کتاب وانے دومی پتہ ہمارا ٹیسٹ کر رسی تو پتہ لوٹے کے مارٹی میں بنندہ کتاب وانا یہ جوانی کاربارہ بسوچا تو یہ بابتا درستانی ذمہ واری بودتے کا مطلب ہے کہ مست میں مات پتے ذمہ داری ہستے ہیں کہ آپ ماڈل جوڑ پاؤں پرچہ کہ لوگ تو کا آہنی اثر زیادہ ہیں چکہ استاد ہوں چوکے واسطہ ایک ماڈل جوڑ بو مات پتے ماڈل بو گے اثر ہستے ہیں تو یہ بابتا علمہ کے بارہ یہ والا کار کرنے گی ہیں
شبیر صاحب تو میں چاروں کا ہم مات پتا کہ میں مراکش چارگا ہم یا ما نودر برا تو آہاں چھی گپے جنا لوٹے آکرا کس کا ورنانی بابتا وہ چکانی بابتا پچھے چکانی وہ بات گا پر چک مات پتا چک خراب بد بتم پتا آئی آؤ کی وقتم زوال بھی تو یہ بابت اچھی وشے کہ اچھونے چونے نقطہ استم بنیادی چیز دیکھے اللہ تو آنچے بچہ درستن چی پیسر گونڈوار تربیت آئیے مات پتے رول ای بھلائیں رول ای بتکاں کہ کسی گونڈوا بیچاری سپروائز بکاں جی کیا ڈیلی بیسزا جیسے میں گو نا پیسرا ڈیلی بیسزا چیک کنگائیں آئیے باقاعدہ اکاؤنٹیبلٹی بھی گونڈوا ہے نا تاکہ معاشرہ یک شرع فرد دی بھی اور یک مرد میں یک گونڈوے قابل بو آوتی آدھے کے برات گوارم بھی سنبھالی بلے بدقسمتی کہ اولی کیسے چوک کے نا منی جندے ہوتی تھاٹ ہمیشہ کہ پیتے ماتے اولی چوک کے قابل بو آج دومی گونڈو اما مستری گونڈوا چین انسپائرڈ بھی آئی انسپائرڈ بھی آئی ویسے ایک مشعل رائے جی ٹھیک ہے لیکن اگر اولی خراب بو نا یہ دے گونڈ درو آئی چین انسپائرڈ بان اور معاملہ سے کیا ڈیریل بان اڑا جی باز جوان اما نو دربران تو چھی سر سوچ کرے نو دربران ایسے کہ مرچی کی جو جدید تعلیم میں آئی اسکلڈ ایجوکیشن خاص کر اسکلڈ ایجوکیشن نیم گبرو جی بچہ مرچی میں لاتی مات وہ ڈبل ایم میں کتا انگا بے روزگار ہے ٹھیک ہے نا اگر اسکلڈ نیم گبرو آ بے روزگار نبی آئیے واسطہ ملٹیپل اپرچونٹیز پیدا بان جی ٹھیک ہے انو بتا تو طرح گورنمنٹ نوکری ضرورت نہیں جی وہ دیکھ تو اسکل بھی تو کا ٹیلنٹ ویسی ہستے تو اسکل ہے کسے کھوجاں بھی نیم کا چیک ہوت کنے ہمیں ایگریکلچر مطلب مثال جن چونکہ پاکستان یا بلوچستان اسپیشلی ایگریکلچرل مطلب زمین باز ہیں ادھا ایگریکلچر کیسے چیک ہے نا ڈگری گرا پتہ ڈگریاں سوچیں کہ ہمارا نوکری نرسی نوکری نرسی دیکھے زمین باز ہیں تو آئیے یوٹیلائز کہاں ٹھیک ہے نا اسکلہ پیشدار آئیے پروڈکٹیو کہاں تو وہاں پتہ نوکری واسا ڈیپینڈنٹ ہے جیسے میں وکالت میں ٹوٹلی پرائیویٹ سیکٹر میں وہ طرح ڈیولپ کرنے چیز کرنے بغیر بدار ٹھیک ہے بعض وقت تو شبیر صاحب سوال جست بعض تھا ہم بلواد نیست ہیں کہ مگیشن جست بگیں جی شرف دارا بلوچستان ورنانی بابتا ما یک بے سترانی کو تو لازم اسی والا درستانی ذمہ داری بھی استاد مستر ذمہ داری مات پتے یہ ورنہ جندے کہ پوزیٹیوٹی یا جوانی نیم کا سوچک فکر کنک جوانی ماحول ہے تو کا بوک جوانی سنگتانی کو آوار بوک اور انٹرنیٹ سوشل میڈیا ہا جوان کارمرس کنک یہ دوران چیز انسان تو کا پلس پوائنٹ کرنا زیادہ ہی کرنا تو یہ بابت علامہ فکر کرنی کہ وحد قیمتی وحد پتہ اخبار شوت پتہ نہیں تھے تو یہ بابت علامہ ہمارا فکر کرنی شرف درنگ امید کام وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی مروچی دیوان کارمستر امیر احمد کاغڑ موقع بھی دے اللہ پاوت ہے